اسلام عليڪم اوهان ڏسو پيا فاسٽ نيوز مان آهيان ساجد ڪورائي خبر شامل ڪنداسين مٽياري مان ته مٽياري ۾ پاڪستان خاصخيلي تاج طرفان 26 جنوري تي ٿيندڙ ٽيون يوم تاسيس جي حوالي سان اهم گڏجاڻي ٿي گذري جنهن ۾ پاڪستان خاصخيلي تاج جي مرڪزي ترجمان جي ايم بابو خاصخيلي سي ٽي مٽياري جي صدر سجاد حسين خاصخيلي، ضلعي مٽياري جي اڳواڻن اجنير يار محمد خاصخيلي، علي مراد خاصخيلي، خاص سوشل نيٽ ورڪ جي ضلعي ڪوآرڊينيٽر شاهد خاصخيلي، ان کان سوا علي فيضان خاصخيلي، وزير علي خاصخيلي، واجد خاصخيلي، ضمير خاصخيلي ۽ ٻين شرڪت ڪئي. گڏجاڻي ۾ پاڪستان خاصخيلي اتحاد ڪلچرل ونگ سنڌ جي صدر منظور علي خاصخيلي خصوصي طور شرڪت ڪئي. ان موقعي تي اڳواڻن جو چوڻ هو ته. ته پاڪستان خاصخيلي اتحاد طرفان 26 جنوري تي ٿيندڙ يوم تاسيس جون تياريون مڪمل ڪيون ويون آهن، يوم تاسيس جي پروگرام ۾ مٽياري ضلعي مان برادري جا ماڻهو ڀرپور نموني شرڪت ڪندا. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس لاء ڏسندا رهو فاسٽ نيوز.